چاڪر خان پاڻ توهان کي ڳوليندو ٿو وتي. هاڻي توهان ان کي منهن ڪيئن ڏيندؤ، اهو ويهي سوچو. پر ياد رکجو، جيڪڏهن توهان جي ڪري منهنجي لاء ٻه آنا به مسئلو ٿيو نه، توهان کي مان چاڪر خان جي هٿان ئي مارائي ڇڏيندس. جيڪڏهن تنهنجون وفاداريون مون سان گڏ آهن ۽ تون پنهنجي پاڻ تي منهنجا ٿورا سمجهين ٿو ته پوء جيڪو مان توکان پڇان، مون کي ان جو جواب سچ سچ گهرجي. تو وٽ ڏونگر خان جو هٿيار هو، جيڪو جابر خان جي مٿان وسي پيو. اڄ هي هٿيار چاڪر خان جو اٿئي، جيڪو تنهنجي مٿان قبض ٿيل آ. پر شڪر ڪر، جنهن ڏينهن جابر خان جو هٿيار تنهنجي مٿان وسيو، مون کي مولا جي ذات جو قسم آ، رلي اچي تهه کان وڃائي ڇڏيندوسانء. ڇو جو منهنجي کاٻي اک ۾ سوئر جو وار اٿئي.